نوکتریں حال۔ پاور ڈویژن ءَ یک برے پدا مہلوک ءِ سرا بار لڈگ ءِ تیاری کتگ۔ بنشون ءِ ردا پی پی ایم سی واکدار ءَ ٹرانسفارمر ءِ بریکر جنگ ءِ واستہ 10 ڈسکوز ءَ چہ 73 ارب کلدار ءِ متنازعہ پلان تیار کتگ۔ ایشی ءَ ایسٹ پرفارمنس مانیٹرنگ سسٹم ءِ نام دئیگ بوتگ۔ بنشون ءِ گوشگ انت ڈسکوز ءِ افسراں پلاننگ ءِ ورکنگ پیپرانی سرا دستخط کنگ ءَ چہ مکن کتگ، آیاں چہ زوری دستخط زورگ بوتگ انت۔ ڈسکوز افسرانی گوشگ انت کہ مزن وزیر، وزیر توانائی اے منصوبہ ءَ پٹ پول بکناں۔ پی پی ایم سی ءِ کنسلٹنٹ چوشیں منصوبہ چیا جوڑ کنگ ءَ انت، آئی ءَ کہ ہچ نپ نیست۔ نوکتریں حال۔ پاور ڈویژن ءَ یک برے پدا مہلوک ءِ سرا بار لڈگ ءِ تیاری کتگ۔ بنشون ءِ ردا پی پی ایم سی واکدار ءَ ٹرانسفارمر ءِ بریکر جنگ ءِ واستہ 10 ڈسکوز ءَ چہ 73 ارب کلدار ءِ متنازعہ پلان تیار کتگ۔ ایشی ءَ ایسٹ پرفارمنس مانیٹرنگ سسٹم ءِ نام دئیگ بوتگ۔ بنشون ءِ گوشگ انت ڈسکوز ءِ افسراں پلاننگ ءِ ورکنگ پیپرانی سرا دستخط کنگ ءَ چہ مکن کتگ، آیاں چہ زوری دستخط زورگ بوتگ انت۔ ڈسکوز افسرانی گوشگ انت کہ مزن وزیر، وزیر توانائی اے منصوبہ ءَ پٹ پول بکناں۔ پی پی ایم سی ءِ کنسلٹنٹ چوشیں منصوبہ چیا جوڑ کنگ ءَ انت، آئی ءَ کہ ہچ نپ نیست۔